اسہ نہ چھ کرا اسہ اس کہ یم وری ای بوزا دیوان اس دارنا سوزن اس اپ گڈ اسہ نہ چھ انڈا کہین اسہ چھ ای یسا اس کرو سا کا مسئلہ حال اسہ نہ چھ شوق روڈس پٹھ نیرنو کہین ا نہ چھ اس گڈ ز نہ چھ اس کہ اسہ صرف اپ ز رکھ ٹینک پرمننٹ اپ اسہ اس گس ای پریشانی روزن کہین اسہ چھ اسا خاندار مزور اور اس چھ ایما رپی داش انا زینت اسہ اس پہ اپ والن حوال کر اسہ چھ پیوا اپ اٹھن اٹھن شتن اک اک ٹینکر اس پیوا اسہ چھ تریش تہ بنا وقتس پٹھ کہین اس اس گئی واریا پھر اس اس گئی یم وری گسا تم اس چھ صرف کرا کال صبح صبح کال مگر گسا برابر پرمننٹ آب گاڑی واڑی سون گرد مگر سون نوزان کہیں مگر اس دن آپ لکھا اس کرو تہ مسئلہ۔